بھائی کی فرمائش ہے کلام خواجہ غلام فرید علیہ الرحمہ، اس کے ایک دو اشعار پیش کر کے اپنی حاضری کو وائنڈ اپ کرنے کی طرف جا رہا ہوں۔ کچھ نین سوالی کچھ نین صدا گئے تے کچھ نین پایا ہٹیاں، کچھ نین سوالی کچھ نین صدا گئے کر دے وہ تینین برے دے چٹیاں، نین ننانو زخمی کر دے اتنین کرے دے پٹیاں، غلام فریدہ یا نین لڑمے او اسا ہور کی کرنیاں کھٹیاں، اسا ہور کی کرنیاں کھٹیاں کہ آ میں دا ڈھولا کرا بیٹھے زا بھی، آ میں دا ڈھولا کرا زادی، آ میں ڈھولا کرا بیٹھی زاری، میں مقدی مقاوا میں مقدی مقاوا تو جتے ہو میں ہاری، آ میں ڈھولا کرا بیٹھی زاری، آ میں ڈھولا کرا بیٹھی زاری، میں مقدی مقاوا میں مقدی مقاوا میں مقدی مقاوا تو جتے ہو میں ہاری، آ میں ڈھولا کرا بے ہر ویلے تگا یار دیا، تے میں رو رو کانگ اڑارا میڈا تھی گیا حال بیمار، ہو یار بجو ہن جیون کوڑ تے میڈ دل وچ درد ہزار، غلام فرید مت ایویں رواں، سبحان اللہ،
او جی میں بچھڑی کنج کتا او خواجہ غلام فرید او جتھے یار نظر نایا ویا میں ڈھولا کرا بیٹھے گا میں بیکھا سنا بیکھے ناگی ڈے وچ ویکھن دے ویکھے یار تاں تیڈے اندر بسدا تینوں ایویں پین بھلیکھے خواجہ غلام فرید یار تے مریے او سونا ویکھے یا نا میری آواز دے مطابق آواز بنی تو شیر پڑھنا نہیں تو سانو ایڈا زور لاون دی لوڑ کائی نہ اے کوئی گل ہے بھائی خواجہ غلام فرید دا شیر ہوئے میرا سینہ ٹھریا آواز نال آواز رلی تو شیر پورا کرنا نہیں تو میں چھوڑ دینا میں رکھ دینا وینے ہنے پتہ لگدا ایندا ذوق دا ایویں آواز میرا زور لگے ایے تواڈے وی زور نال سبحان اللہ ہونی چاہیے سنو ہر ویلے تنگ اپنا فول زور لا چھوڑیا بیٹھے ہو دوبارہ چانس پیا دینا جے سبحان اللہ آئی زور لایا تے مڑ اگلی لائن ہر ویلے تنگ گیا فالا پا تے قاصد بے جان او میڈا تھی گیا حال بیمار او یار بجو میڈ دل وچ تے ہزار غلام فریدا ایویں رواں او جیویں بچھڑی کنج کتا یا رسول اللہ Oh
چھڑ گیا سجنا دیا تانگا میرے الڑے زخم جگائے بلک بلک پردیسیاں کارے میری اکھیاں نے ساون وائے رب جانے کیا تیرا گویا لگ سال گئے نہیں آئے غلام فریدہ شلا اجڑیاں جھوپا رب پھر بھی آن بسا آوے او مطا کئی صورت وچ مل پاوے مل پاوے او مطا کئی صورت وچ مل پاوے ایہو خیال جو آئے ود پن دے گئے کدی این درتے کدیوں درتے او در در کھڑکے ود پن دے گئے ہو کئی خیر پاتی کش کال دے تے کہیں جھڑک بلے بدے پن دے او دل نور پنے کوئی پیشہ نہیں او تڑے عشق پنے بدے پن دے او دل نور دل دل نور پنے کوئی پیشہ نہیں او تڑے عشق پنے بدے پن دے اسا پنڑے ماد فقیر آسے در جا جان کے ہے نئی تیج یا کوئی لجپال ملا او ساری دھرتی چھان کے آئے ساکو در تو خالی ناموڑی اسا دامن تان کے آئے گئے اج سب کت پنن دی چس آسی او کئی بس دے بان تے آئے او کعب کاری اکوار کتاب دسا دسا زور ساڈا لگتا پیا اے ایے خوش ہوئے بیٹھے کیا بات ہے بھائی اب دیکھو موسم کیڑا پیارا بن گیا ہے کیونکہ خواجہ غلام فرید دا رنگ چھڑیا ہے عشق دا رنگ چھڑیا ذرا جینو سواد آیا دوبارہ سبحان اللہ تو ہوے پتہ لگے سبحان اللہ کاف قادیا کھول کتاب دسا ادو وقت نماز تو یار آ گئے ادو پاک امام اذان دتی او گنڈ کھول ادو سرکار آ گئے
तू फरीज अदीब डुवे मेरी सोच तू पानी तारा गे दिल शाद नमाज कजा पढ़ सू उठ अदब करो सरकारा नशाद नमाज कजा पढ़ सू उठ अदब करूं सरकार ए तन मेरा कंगी होवे। चलो बजुर्ग तो ना बोलन जवान ही मुफ्त सुने जाते सुबान अल्लाह ताला खुदा ए तन मेरा कंगी होवे ते मैं जुल्फ मगे दीवामा पोश मेरे दी है पोश मेरे दी शाला बन जाए जुत्ती ते मैं यार दे पैरे आवा जे सोना मेरे दुख बिच राजे सुख नो चुल्ले डावा साई गुलाम फरीदा किते मिल पवे सोना उनु रो रो आख सुनावा दिलड़ी उच्चे आलमी आलाल खजूर पत्तर जिना दे सारे ओ जिस दम नाल परीत या साड़ी ओ यार नजर ना सुभान अल्लाह ओ गलियां साथ को सोच दिसीवे होते बेड़ा था मैंने आवे गुलाम फरीदा उठे क्या बसना वो जिथे यार नजर ना आया तू भी झूठा तेरे बोल भी झूठे
تینو تاڑی مار اڈاواں دے پیغام کوئی سجنا والا تینو کٹ کٹ چوریاں پاواں آ سردار وسا جا جھوپا او کتے روندی نہ مر جا جا او کتے او متا کئی صورت وچ مل پاوے در در کھڑکے ودے پیندے کئی چڑک بلے ودے پن دے وہ دل نور پینے کوئی پیشہ نہیں او تڑے عشق پینے ودے پن دے آئے دیکھی آ دیا سانو کو جیوے پینا چھد بنے آدے ہاتھ لجے وے تسا بنے آدے ہاتھ لجے وے سانو کو جیوے کھنا چھتے وے سانو کو جیوے کھنا چھتے وے سانو کو جیوے بھلے آدے ہاتھ لجے وے تسا بھلے آدے ہاتھ لجے وے سانو تیری ذات تے مانے جنو مان ہے ذرا ہاتھ چک کے سبحان اللہ سانو تیری ذات تے مانے سانو سانو تیری ذات تے مانے مان مان سانو تیری ذات تے مانے قربان تیرے تجھے دے جانے قربان تیرے تجھے دے تے مانے قربان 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 تیرے تو جد جانے قربان تیرے تو جد جانے قربان تیرے تو جد جانے قربان ہونا ہے ذرا ہاتھ بلند کر کے حیدری ہاں قربان جند جانے قربان تیرے تو جند جانے قربان تیرے تو جند جانے اے تیرا مکھ سمجھا قرآن تیرا مکھ سمجھا قرآن تیری دید آساڈا حج دے تیری دید آساڈا حج دے اسا چھڑنا تیدا درنا وہ اسا در تیدا
ਸਾਕੂ ਰੋਜ਼ ਹਸ਼ਰ ਦਾ ਡਰਨਾ ਸਾਕੂ ਰੋਜ਼ ਹਸ਼ਰ ਦਾ ਡਰਨਾ ਕਿਉਂ ਕਿਉਂਕਿ ਤੂੰ ਸਾਡਾ ਵਕੀਲ ਤੇ ਜੱਜ ਵੇ ਹੋ ਵਕੀਲ ਤੇ ਜੱਜ ਵੇ ਹਾਂ ਜੱਜ ਵੇ ਤੂੰ ਸਾਡਾ ਵਕੀਲ ਤੇ ਜੱਜ ਵੇ ਜੱਜ ਵੇ ਜੱਜ ਵੇ ਤੂੰ ਸਾਡਾ ਵਕੀਲ ਤੇ ਜੱਜ ਵੇ ਤੂੰ ਸਾਂਭਲ ਦੇ ਹੱਥ ਲੱਜ ਵੇ ਤੂੰ ਸਾਂਭਲ ਹੱਥ ਲਜਵੇ ਜਾਗਦੇ ਹੋ ਤੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਆਈਏ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ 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 ਆਈਏ ਆਖਿਰ ਪਰ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਕੀ ਸ਼ਾਨ ਮੇਂ ਦੋ ਅਸ਼ਾਰ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਚਾਹਤਾ ਹੂੰ ਇੰਜ ਪਰੇਸ਼ਾਨ ਬੈਠੇ ਹੋ ਪੜਿਆ ਸੀ ਥੱਕ ਤੁਸੀਂ ਗਏ ਹੱਥ ਚਾ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਿਬਲਾ ਬਜ਼ੁਰਗ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬਾਜ਼ੌਕ ਬੰਦੇ ਦੁਆ ਲੈਣ ਵਾਸਤੇ ਦੋ ਅਸ਼ਾਰ ਪੜ ਰਹੇ ਕਿ ਹਰ ਜ਼ਮਾਨਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਕਾ ਹੈ ਜਿਹੜਾ ਦੀਵਾਨਾ ਹੁਸੈਨ ਦਾ ਜ਼ਰਾ ਹੱਥ ਚੁੱਕੇ ਹੈ ਦਰੀ ਹਰ ਜ਼ਮਾਨਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਕਾ ਹੈ ਮੌਲਾ ਕਾ ਹਰ ਜ਼ਮਾਨਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਕਾ ਹੈ ਹੱਕ ਨਿਭਾਨਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਕਾ ਹੈ ਹਰ ਜ਼ਮਾਨਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਕਾ ਹੈ ਮੌਲਾ ਕਾ ਹਰ ਜ਼ਮਾਨਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਕਾ ਹੈ ਜਿਸ ਕੀ ਖਾਤ ਕਾਇਨਾਤ ਬਣੇ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨੀ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਨਾਰਾ ਹੈ ਦਰੀ ਬਸਪੋਨਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਕਾ ਹੈ ਹਰ ਜ਼ਮਾਨਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਕਾ ਹੈ ਮੌਲਾ ਕਾ ਹਰ ਜ਼ਮਾਨਾ ਮੇਰੇ ਮੌਲਾ ਕਾ ਹਰ ਜ਼ਮਾਨਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਕਾ ਹੈ ਔਰ ਬੜਾ ਵੱਡਾ ਸ਼ੇਰ ਦੇ ਰਿਹਾ ਸਾਰੀ ਰਾਤ ਬੋਲਦੇ ਰਹੋ ਦਾਤ ਦਿੰਦੇ ਰਹੋ ਖਾਟੇ ਸੁਭਾਨ ਕਾਬਾ ਜਿਸ ਕੋ ਯੇ ਲੋਗ ਕਹਤੇ ਹੈ ਰਸੂਲ ਅੱਲਾ ਯਾ ਅਲੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਜਿਸ ਟਾਈਮ ਦਾ ਆਇਆ ਆਡੀਅੰਸ ਚੋਂ ਇੱਕੋ ਬੰਦੇ ਨਾਰਾ ਲਾਇਆ ਕੀ ਬਾਤ ਹੈ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਨਾਰਾ ਹੈ ਦਰੀ ਯਾਰੀ ਕਾਬਾ ਜਿਸ ਕੋ ਯੇ ਲੋਗ ਕਹਤੇ ਹੈ ਕਾਬਾ ਜਿਸ ਕੋ ਯੇ ਲੋਗ ਕਹਤੇ ਹੈ ਸੁਣੀਏ ਅਰੇ ਘਰ ਪੁਰਾਨਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਕਾ ਹੈ ਹਰ ਜ਼ਮਾਨਾ ਮੇਰੇ ਹੁਸੈਨ ਕਾ ਹੈ ਵਕਤ ਔਰ ਮਾਹੌਲ ਇਜਾਜ਼ਤ ਨਹੀਂ ਦੇ ਰਹਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਭੀ ਜ਼ਿੰਦਗੀ ਰਹੀ ਤੋ ਫਿਰ ਕਭੀ ਤਫਸੀਲਨ ਪੜ੍ਹੇਂਗੇ ਕਲਾਮ ਇੱਕ ਫਰਮਾਇਸ਼ ਹੈ ਸ਼ਾਨ ਸਾਹਬਾ ਜੋ ਸਾਹਬਾ ਕਾ ਨੌਕਰ ਹੈ ਜ਼ਰਾ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਕਹਿ ਦੇ ਇੱਕ ਹੀ ਸ਼ੇਰ ਖਲੀਫਾ ਅਵਲ ਖਲੀਫਾ ਬਿਲਾ ਫਸਲ ਹਜ਼ਰਤ ਸੈਯਦਨਾ ਸਦੀਕ ਅਕਬਰ ਦੀ ਸ਼ਾਨ ਵਿੱਚ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਜਿਹੜਾ ਸੁਣਨਾ ਚਾਹੁੰਦਾ ਇੱਕ ਵਾਰੀ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਖੁਦਾ ਕਾ ਬੰਦਾ ਨਬੀ ਕਾ ਦਿਲ ਬੈ
کم از کم سٹیج تے ماشاءاللہ علماء زیادہ بیٹھے ہیں، تسی تو سبحان اللہ کہہ سکتے ہو. سبحان اللہ. خدا کا بندہ نبی کا دلبر، خدا کا بندہ نبی کا دلبر، بولو خدا کا بندہ نبی کا دلبر، صدیق اکبر صدیق اکبر، خدا کا بندہ نبی کا دلبر صدیق اکبر صدیق اکبر، خدا کا بندہ نبی کا دلبر صدیق اکبر صدیق اکبر، کوئی نہیں ہے تیرے برابر، کوئی نہیں ہے تیرے برابر صدیق اکبر صدیق اکبر، پیرا وچ پیر سونا پیر میرا خیبری، پنج نعرے پڑتنی دوویں ہچا کلال حضرات محترم. یہ تھے محمد آصف چشتی صاحب، جو بڑے خوبصورت انداز میں بارگاہ رسالت میں عقیدت کے پھول نچھاور کر رہے تھے. تو انہوں بتایا کہ سارے پاکستان جنگ دی مٹی ہے خصوصی مٹی.